الثاني. الحال الثاني بقلبي. اسمع، يلا العب جولة ثانية، تكملين الحاء. ان شاء الله بغلبك وبتسوين الغسالة. حس حس جابك اليوم في لايفي، ايش بدك كنت؟ هيك اريد اشوف شو تسوي. ايش يعني؟ شو بسوي؟ بطبخ مثلا؟ لا، شفتك فاتحة بث، قلت خل اشوفها شو تسوي، ويعني بنفس الوقت يعني قلت خل اطبيك الحال. شوف هذه عندك منها، لازم تكون عندك منها دايم. الجكرم. ها؟ شنو هاي؟ يم الصوت اغاني، شنو هاي؟ هذا الداعم الاول يمي. ايه. هذا مجوهرات اكرم المحمدي، طبوا يمه، هذا هو يبيع ذهب. لا. طب لا. يمه. هذا عندكم. اي، هو اشتري منه وحولي له فلوس. يجي له فلوس بالحواله وهو يجي وانا اوصل لك الهدية. هو يوصل لي اياها بنفسه. اوكي، ما شاء الله، اوكي، شو بتحب؟ يبيع، هو يبيع تليفونات، يبيع ساعات، يبيع محابيس. ايام منورة. طيب لحظة، اسوي له متابعة دقيقة عشان نبعث لك هدية. تمام، وانت ايش راح تبعث لي اذا انا بعثت لك هدية؟ ها؟ ايش راح تبعث لي اذا انا بعثت لك هدية؟ بعدين اشتري لك منه ابو عناد وادز لك. وانا اودي لك اياه، ما يخالف، انا ادزها. ليكون بدك رقم المطعم الفلافل تبعث لي منه ساندويش فلافل مثلا. اكو يمنا طابات دشاديش كدري يموتن. دشاديش كدري؟ دشداشه كدري، هاي ارقى شيء عندنا بالعراق. دشداشه كدري هاي ما تشيل لا بالقسر ولا شيء، من تغسلينها ما تشيل فول. يعني انا اجيب لك ذهب وانت تجيب لي دشداشه لما تغسل ما تكبر ولا تصغر قصدك؟ واش دشداشه كدري هاي اقل شيء عندنا. يعني ما يعني قصدك الماء ما تكبر ولا تصغر؟ اي، شايفه هاي اكو هذا الموديل مالها الكدري نزل مرة حطم السوق، يسمونه دشداشه كدري ام الطوبه. يما. يحطم راك يما، تجيب لي محلات ذهب وتجيب لي وتبعت لي دشداشه، ها؟ يبا راح يطفون يولو. يلعن يبا يبا. أبو. طفى طفى يبا، ما تشحن. يبا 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 يبا، طفى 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 طفى، اقسم بالله يبا، بس الشحن السفري. في بهم. هذا نفس كأنه قاعد يتكلم مع العيلة. يا ولد طفى، يا ولد طفى. بيجيب لي دشداشة كدري وأنا أروح أودي له ذهب ويجيب لي دشداشة كدري ما بيكبر ولا بتصغر بالماي، ما بيكبر ولا بتصغر بالماي.